جنهن سڀني اٺن جي گهور ڏني آ 200 روپيا صدقو ڏاڏي غازي فقير جي. او منهنجو کٽي آيو خير سان. او منهنجو کٽي آيو خير سان. ۽ حاجي گل محمد لاکي گل محمد لاکي صاحب جن کي گهور موڪلي آ 100 روپيا مهربانيون گلزار احمد لاکي صاحب جي اٺي گهور حاجي گل محمد لاکي موڪلي آ 100 روپيا مهربانيون لاکي صاحب جون ڪبوتر وڃي ٿو. جنهن جون اکيون رب رکيون الا. جنهن جون اکيون رب رکيون الا. جنهن جا ڏند دل اچي ٿو. جنهن جا ڏند دل بند. تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي جي گذر لاکا واه شيخ عبدالحميد واه لغاري. وڏا ڪبوتر جي موٽ آ. اچي ٿو تاڙي لڳي تاڙي لڳي. جي کوسا جي سان نظير جي لغاري. واه سا ڀٽا واه. واه لغاري. واه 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 واه. پوليس نه اچي کڻي آرمي اچي ڪو جتاسي. قابلن ڀانن مان. ۽ گلزار لاکي صاحب جو انگريز سار استاد عبدالحميد لغاري. ها استاد تون پاڻ وارو ڏي. رئيس لياقت هيڏي همراهه زور پيو ٿو ڏي ملائي پر ڪجهه ڪونه ٿيندس. خطرو ٿيو سلطان احمد کوسي صاحب جو اٺ 12 سو سوار لغاري جون ٻه اٺ گهور موڪلي 100 روپيا مهربانيون خطرو اچي ويو خطرو واه واه 12 سو سوار واه جي جن جي خطرا واه سو محمد صديق برهماڻي اچي ٿو گلزار احمد لاکي صاحب جو اٺ انگريز تاڙي لڳي تاڙي لڳي وڏو پويان ڪبوتر اچي ٿو تاڙي لڳي نعرا حيدري جي حاجي بشير جي کوسا جي ڪبوتر واه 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 سا ڀٽا واه لغاري جي حاجي مير لغاري خوش و خرم واه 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 انگريز مس ظاهر ٿيو آ رئيس لياقت اهو سوير لٺ تنهنجي هٿ ۾ ڪاڏي ڪي وارو ڪر مس اسان جو اچي پاسو جهلي ها ۽ درگاهه جي فقير جو حڪم آيو آ ته 5 منٽ اٺن کي بند ڪيو ننگر تيار آ گواهه جا ٻڪرا کائو وري پوء اٺن جو پروگرام. ته سڀني کي اپيل آ ته فقير سائين علي بخش کوسي ماڻهو موڪليو آ. خطرو اچي ٿو خطرو. واه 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 جي در واه استاد زوار واه انگريز وارث عبدالحميد واه لاکا. محمد نواز گوپانگ صاحب کي مليا دوستا محمد ببر صاحب جي ملي محمد نواز گوپانگ صاحب. ڪوٽن جو ورخاست آ نذير لغاري تي ڪبوتر گهمي ويو مبارڪون. حاجي بشير ۽ حاجي مهيسر کوسي صاحب کي. ۽ ڏاڏو مبارڪ کوسو حاجي هارون کوسو سونو خان کوسو واه استاد ڀٽا واه واه لغاري واه اها حاجي ادريس کوسو حاجي نصير کوسو سنڌ پهلوان اچي ويو سيٺ سڄڻ ٻڌي جو. بابا امير پير جو نالو رکجي صدر سنڌ پهلوان سيٺ سڄڻ ٻگهيو صاحب جو اٺ سنڌ پهلوان اچي ويو جي گور صدر غلام نبي رند جو به 100 روپيا رئيس لياقت خشڪ 200 روپيا حاجي عرض محمد کوسو 100 روپيا ۽ حاجي محمد نواز کوسو 100 روپيا سيٺ سڄڻ ٻگهيي جي اٺ سنڌ پهلوان جي گهور اڄ به استاد سوار استاد حاجي ڏڻ ۽ اڄ انگريز اڄ به لاکي صاحب جو استاد عبدالحميد لغاري واه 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 سنڌ پهلوان اچي ويو سنڌ پهلوان. ۽ سيٺ سڄڻ ٻگهيو پاڻ پنهنجي سنڌ پهلوان اٺي گهور 100 رپيا فاروق آچر مستوئي. ماشاء الله ماشاء الله واه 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 ۽ سنڌ پهلوان جي گهور حاجي بشير کوسو 100 رپيا وڃي پيو انگريز حاجي گذر لاکو. خطرو وڃي پيو خطرو. واسطا زوار واهه جي دل لغاري.